اے نہ جو اوں غلط ڳالھ کیتی، توں ولا اتھے ہی چڑھیا ونڄ کہ بھئی اے یار غلط ڳالھ کیتی، اساں ہی ولا ڳالھ کر چھوڑوں کہ بھئی اے ایویں نہیں، اے ایویں ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ بس ٹھیک ہے، میں ہاں تہاݙا اپݨا علی لنڈ تے تساں میرے یوٹیوب چینل تے پئے کلام ڈا۔ کیا حال میرے پیارے پیارے دوستو، ٹھیک ٹھاک ہو؟ اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے، دیر تے سلامت رکھے۔ ویور، خیر نال اساں کل پرسوں ہی ویڈیو اپلوڈ کیتی ہے ماشاءاللہ، تے اڄ وی ولاگ بݨاوݨ مقصد آ چکے ہیں۔ تے اساں آکھیے ویوریں کوں تھوڑے محرم الحرام دے جیڑھے نا ݙیہاڑ ہن، جیڑھے عظیم ݙیہاڑ ہن، ٹھیک ہے نا؟ اے پہلے 10 ݙیہاڑ ہی عظیم ہن، اڳوں 20 ݙیہاڑ جیڑھے بچ ویندن، او وی عظیم ݙیہاڑ ہن۔ ویور، اتھوں ٻاہندے پئے ہیں، ولا ٻہہ ونڄوں تے تہاݙے نال ڳالھ وغیرہ کریندے ہیں تہاݙے نال۔ تے ماشاءاللہ جاہ وی مل ڳئی ہے خیر نال۔ اے ٻہہ ڳیوں۔ ویور، اساں کل وی ماشاءاللہ شارٹ وچ وی سٹین، تہاکوں کجھ چیزاں ݙساوݨ واسطے۔ اساں لانگ وچ وی ویڈیو ہک محرم الحرام دے حوالے نال بݨائی ہے، جیندے وچ مقصد اساں ݙسے سے کہ بھئی کجھ لوگ فرقہ واریت تے جا کے اہل تشیع بھراویں نال تے مقصد بغض رکھݨ پئے ویندن۔ یار، اے بغض رکھݨ دے ݙیہاڑ نہیں، اے کئی ڳالھ کرݨ دے ݙیہاڑ نہیں۔ اے محرم الحرام امام حسین دی شہادت اور غم حسین دے ݙیہاڑ ہن۔ غم مناؤ امام حسین علیہ السلام دا۔ کہیں کوں کوئی جھڑک نہ لاؤ، کہیں کوں کوئی غلط ڳالھ نہ کرو، کہیں دے بارے کوئی کن پچھو، کوئی ڳالھ نہ کرو، کیونکہ غیبت وی ٻہوں بری شے ہے، ٻہوں وݙا گناہ ہے، ٹھیک ہے نا؟ اساں سمجھا ونڄے تاں۔ لیکن اساں اڄ کل دے مسلمان موبائل دے وچ اتنا گمسم تھی ڳئے ہیں، اساں نہ اچھی شے کوں ݙیہدے پئے ہیں، نہ کچھے، بس فالو کریندے پئے ہیں برے چیزیں، برے کمیں کوں، برے مقصد جیندے نتائج نکلن، انہیں کوں اساں زیادہ عمل درآمد کریندے پئے ہیں۔ ویور، اے ہݨ اساں اینجھی مسلمان تھی ڳئے ہیں، اے 10 ݙیہاڑاں، مہینہ، اوہ مہینہ تہاکوں لا ݙیواں مقصد ہے۔ اساں او مسلمان تھی ڳئے، آہدا پیا میں کہ بھئی اے غم جیہے ݙیہاڑ ہن، اساں کھلدے ہسدے ودے رہندے ہیں دوستیں دے نال، ایݙے اوݙے۔ مقصد محرم دے اتے ایݙے ویسوں مجلس تے، مقصد مجلس نہ سݨسوں، ودے رہسوں۔ اے سئیں اتھاں پاݨی دی سپیڈ لڳی پئی، اتھاں فلاݨے لڳی پئی، سئیں مقصد اے ڳالھ وغیرہ یا اے اݙے اݙے مقصد شہر پھرݨ دا مقصد ساکوں موقع مل ویسی۔ اساں محرم الحرام دے وچ اساں اینجھے بے حس تھی ڳئے، اینجھے مقصد کوئی ساݙے اتے ایمان کم تھی چکے ساݙا۔ تے اللہ دے حکم نال اساں کوئی اینجھے بندے بݨوں، اینجھے انسان بݨوں، اوں کیٹاگری دے وچ اوں جیڑھے مقصد ہے امام حسین علیہ السلام نے ساکوں مقصد ہے چیزیں توں آگاہ کر ڳئے، جیڑھے سبق ݙے ڳئے۔ سمجھے نا ویور؟ لیکن اساں او مسلمان رہ وی کائنی سے ڳئے۔ او ہک مقصد کیٹاگری ہے وی کائنا اسلامک چیزیں دی، جیویں حضور پاک صلی اللہ علیہ وسلم ہک ساکوں دین دا پیغام، ہک دین ساکوں ݙے ڳئے اس دین اسلام، اساں اوندے اتے عمل درآمد ہی کائنی کیتی پئے۔ بس لوگ جینجھی ڳالھ کر چھوڑی، جیڑھے مقصد ہے اساں ہک مثال ہے کئی ڳالھ، چنڳی ڳالھ، اساں اوندے پچھے لڳ پئے۔ کوئی یار عقل نال ہتھ گھنو، کوئی جیڑھا بری ڳالھ کریسی، او مقصد او ہی سمجھیسن، اے وی ڳالھ صحیح کر چھوڑی تھی۔ توڑے یار، اے نہیں جو کوئی فرقہ واریت وچ جو بٹ ڳئے سے اساں، تے لازمی اساں اپݨے فرقے دے اتے ہی متحد رہوݨے۔ اساں اتنا متحد رہوں جو اساں اسلام دی تاریخ کوں پڑھوں۔ اساں جیڑھے اسلام دی تاریخ کوں پڑھسوں، چا گھنے پچھے ساکوں پتہ لڳسی کیڑھا صحیح ہے، کیڑھا غلط ہے، کیڑھا مقصد ہے، کیا آہدا پئے، کیڑھا کیا آہدا پئے۔ ٹھیک ہے نا؟ اساں بس اپݨے مسلمان بھراویں نال اتنا لا تعلق تھی ڳئے، اتنا ہک مقصد پچھویں تھی ڳئے جو ساݙی حد کائنی۔ بس ہیں فرقہ واریت وچ آ کنے ساݙا مولوی صحیح صحیح آہدا پئے، ایندا فلاݨا سی غلط آہدا پئے۔ یار، تھوڑا کنسپٹ بڑھاؤ، کنسپٹ، ٹھیک ہے نا؟ کوئی ڳالھ جو کرے نا، ولا اچھی ڳالھ تساں کرو۔ اے نہ جو اوں غلط ڳالھ کیتی، توں ولا اتھے ہی چڑھیا ونڄ کہ بھئی اے یار غلط ڳالھ کیتی، اساں ہی ولا ڳالھ کر چھوڑوں کہ بھئی اے ایویں نہیں، اے ایویں ہے۔ ویور، امام حسین علیہ السلام کربلا دے وچ جو ڳئے ہن نا، انہیں اے ساکوں سبق کائنی ݙتا۔ اساں جیڑھے مقصد ہے مسلمان بھرا ہیں، اساں ہک ٻئے کنے دور تھی ونڄوں، اساں ہک ٻئے کنے مقصد ہے پچھویں تھی ونڄوں کہ بھئی امام حسین علیہ السلام پوری انسانیت دے ہن امام، ٹھیک ہے نا؟ پوری انسانیت منݨ والی ہے۔ لیکن اساں ایں فرقہ واریت دے وچ آ کے نا جیڑھیاں ڳالھیں قصے بݨیندے ہیں، اللہ معاف ہی کرے تاں توبہ ہے ساݙی ایں شے توں۔ ویور، تہاکوں میں کل دا ہک مقصد ہے ڳالھ ݙساں۔ کل دی میں الحمدللہ مجلس تے ڳیا ہاں، مجلس سݨݨ تے مجلس دے وچ ہک اچھی توں بہترین کیا ڳالھ تھئی، تہاکوں پتہ ہے؟ تساں نہ منیسو، میں تہاکوں ہک اچھی تے ہک بہترین ڳالھ ݙسیندا پیاں۔ ویور، مجلس سݨدے ٻیٹھے ہاسے تے مجلس سݨݨ دے دورانیہ، مقصد ہے دورانیہ جیویں سݨیندے ٻیٹھن، علامہ ساݙے ݙسیندے ٻیٹھن تے علامہ صاحب نے ݙسے کہ بھئی امام حسین علیہ السلام جیلے کربلا تیار تھی کے ویندے پئے ہن نا، او پہلے اپݨی مقصد والدہ ماجدہ کنے آہن کہ بھئی انہیں کوں قبر، مقصد روضہ، انہیں دے روضہ مبارک تے ملݨ آہن تے انہیں کوں رو رو مقصد اتھاں رنین کہ بھئی میں کربلا دو ویندا پیاں۔ تے اتھاں ڳئن، ولا اپݨے بھائی دے روضے تے ڳئن، امام حسن علیہ السلام دے روضے تے، تے اتھاں ونڄ کے مقصد انہیں کوں ݙسائے نے کہ بھئی میں کربلا ویندا پیاں بھائی جان۔ تے اوندے بعد ولا میرے ویور اپݨے نانا دے مقصد روضے مبارک تے ڳئن، نانے دے روضے مبارک تے ڳئن، اتھاں ڳئن کہ بھئی انہیں کوں آکھیے نے کہ بھئی میں نانا تیاری کیتی کھڑاں، اے کربلا دو روانگی دی تے میں ویندا پیاں۔ تساں نہ منیسو ویور، علامہ صاحب نے آکھے کہ بھئی امام حسین علیہ السلام ایویں گھٹ کنے نانے دی قبر کوں مقصد ہے پکڑ پئن تے اتنا پکڑن زور دا انہیں کوں اتھائیں نندر آ ڳئی ہے۔ نندر جو آئی ہے نا تے ولا اٹھن، ولا مقصد ہے سلام کیتے نے، ولا پچھے روانہ تھی پئن۔ جوں ہی راہ دے وچ ویندے پئے ہن تے امام حسین علیہ السلام تے بیوی آ ڳئی ہے ام سلمہ، تے ݙسی وی پئے ہن کوئی انہیں دا مقصد ہے تعلق کہ بھئی کیا تیری نانی اماں جیویں یا کوئی ایویں ݙسائی پئے ہن رشتہ انہیں دا۔ تے انہیں آکھے اے امام حسین علیہ السلام کݙے ویندا پئے؟ انہیں آکھے میں کربلا دو ویندا پیاں، کربلا میری تیاری ہے۔ اور میݙی ہک شکل ݙیکھ کنے اے نہ کرے کہ بھئی علی صرف اپݨی شکل لکھ لیندے۔ تہاکوں میں ہک اسلامی تاریخ کوں ہک حوالہ ݙیندا پیاں۔ تے ام سلمہ نے امام حسین نے پچھے کہ بھئی کݙے ویندا پئے؟ انہیں کہ میں کربلا دی تیاری کیتی کھڑاں، کربلا ویندا پیاں اپݨے نانا دے حکم دے اتے۔ انہیں آکھیا امام حسین علیہ السلام توں میݙے زینب کوں نہ گھدی ونڄیں۔ انہیں آکھے، امام حسین علیہ السلام نے فرمایا، اے نانی، میکوں نانا دی اجازت ہے۔ پہلے تے انہیں آکھیا کربلا نہ ونڄ، تے انہیں ولا کیا ݙسایا، او تہاکوں میں ݙسیندا پیاں۔ انہیں آکھے، نانی، میکوں نانا دا مقصد حکم ہے۔ انہیں میکوں آکھے کہ بھئی اے حسین، توں ہی جیلے کربلا ویسیں تے اللہ تعالیٰ دا دین جیڑھا ہے نا، او بچسی، اتھاں ونڄ کے بچسی نا۔ جیلے مقصد ہے تیݙی ہک شہادت پیش آوسی تے اے دین اسلام بچسی ونڄ کے۔ تے انہیں ݙسے ولا اوندے بعد امام حسین علیہ السلام نے فرمایا، جیلے امام حسین علیہ السلام نانا دے روضے تے ڳئے ہن، تے اتھائیں جیلے ستے جو ہن نا امام حسین علیہ السلام، تے انہیں دا خواب وچ نانا آ ڳئے ہن۔ تے انہیں آکھے نانا تے، جیڑھے امام حسین علیہ السلام، تے انہیں دے نانا آکھے کہ بھئی اے حسین، تیݙا کربلا ونڄݨ ٻہوں لازمی ہے، ٻہوں ہی لازمی ہے۔ مقصد ہے اتھائیں اللہ تعالیٰ دا دین دی مقصد ہے بچاؤ ہے، اتھاں سب کجھ۔ تے ولا نانی ام سلمہ کوں آہدے پئن کہ بھئی نانی، ولا کربلا دے دوران، ٹھیک ہے نا، کربلا جو ویندے پئن، تے نانی کوں ولا کربلا دی کوئی ایہو جیہی ڈبی ݙتی نے، اوندے وچ مٹی ہے کربلا دی۔ اے نانی، اے کربلا دی مٹی ہے۔ تے امام حسین علیہ السلام فرمائے نے، جے تئیں نانی اے خون نہ بدل ونڄے، اے سرخ نہ تھیوے، تے سمجھیں تیݙا حسین زندہ ہے۔ جوں ہی مقصد ہے، اے مقصد ہے مٹی سرخ تھیندی پئی ہے، تے تیݙا حسین مقصد ہے شہید تھی ڳیا۔ تے ولا امام حسین علیہ السلام نے کیا کیتے نے کہ کربلا دے مقصد ہے جتھاں جتھاں بیبیاں دے خیمے ہن، جتھاں علی اکبر دا خیمہ، جتھاں امام حسین علیہ السلام دا، تے سارے دے خیمے ݙکھالے نے، اے میݙے زینب دا خیمہ ہے، اے میݙے علی اکبر دا خیمہ ہے، اے میݙا خیمہ ہے، اے حضرت عباس دا خیمہ ہے۔ تے ایویں مقصد آگاہی کیتی نے۔ تے الحمدللہ تھوڑی یاد کیتی ودے ہاسے اساں کہ اپݨے ویوریں نال تھوڑی آگاہی کریسوں تے ݙسیسوں انہیں کوں کہ بھئی اے کربلا دے واقعے۔ پچھے لوگ آہدن کہ بھئی کربلا دے واقعہ تے ہک امام حسین علیہ السلام دا ساکوں سبق ݙیوݨا ہا، ساکوں ایں کرݨا، ساکوں اوں کرݨا۔ اے ہک ٻہوں وݙی تاریخ دا ناں ہے کربلا دا واقعہ وی۔ تے ہیں وجہ کنے ساکوں کربلا دا واقعہ ہک اچھے تے غور و فکر نال سݨنا چاہیدا ہے۔ تے ویور، ہݨ میں ایویں کٹ کرنا پیاں ویور، تے اڄ دا ولاگ دی کٹ کرنا پیاں، کل دا ولاگ جدن پہ لو تھی ڳیا سر بنو دوستے کوں۔ تے انشاءاللہ تہاکوں مجلس عزا وی سݨویسوں۔ تے کل کوں انشاءاللہ تہاکوں مجلس عزا سݨویسوں تے ٻہوں ہی بہترین تے اعلیٰ مجلس ہوسی۔ باقی اڄ دا ولاگ اتھی کٹ کریندے پئے، کل ولاگ چیندے پئے، لو تھی ڳیا سارے بھرا دوستیں کوں۔ تے جیڑھا بھرا حالی تک ٻیٹھے تھیا ساݙے یوٹیوب چینل تے، بھرا جلدی جلدی سبسکرائب کر کے بیل آئیکن ضرور دبیسیں، باقی بھلݨا بالکل نہیں۔ باقی لو تھی ڳیا۔